Salam alaikum, bonjour tout le monde. On va faire la suite de dipôles passifs, de la notion de dipôle passif. On a vu quelques dipôles passifs comme la diode à jonction, le diode Zener et d'autres. Là, on va voir la première, il y a varistance au VDR ou VRD. Voltage dépendant résistor, c'est-à-dire le voltage et la résistance qui dépend de la tension, à la tension. Donc, la varistance est un résistor dont la résistance R dépend de la tension. VDR est un dipôle passif et symétrique, le symbole de VDR واحد. كنلقاو مستطيل الرمز ديالو فيه واحد العلامة وهنا واحد في، نقدرو نلقاو في ار دي او بيان غير في بوحدها ولا نلقاو في دي ار على حسب. دونك بحال ان كونديكتور اوميك دو ريزيستانس ار، لا طونسيون يا بي ايغال ا ار فوا اي، مي هاد لا ريزيستانس ني با فيكس، elle dépend de la tension UAB. Lorsque UAB augmente, la tension et la résistance augmente. Donc la résistance n'est pas fixe. كتعلق بالتوتر، إلا تزاد التوتر كتزاد المقاومة. دونك un autre dipôle thermistance، عندنا thermistance فيها دو فورم، عندنا وحدة سي تي ان و سي تي بي، كيختلفو بعضياتهم، كل وحدة كتختلف على الأخرى. هنا thermistance coefficient de température négative وهنا coefficient de température positive. شنو هي thermistance سي تي ان و coefficient négatif؟ زعما إلا la température, si elle augmente la température, la résistance diminue, كتمشي négatif بالعكس. هنا coefficient de température positive, si la température où se trouve la thermistance augmente, la résistance augmente. donc درجة الحرارة كتلعب دور مهم هنا في هذه المقاومة، وكنستعملوهم مثلا في المحركات ديال السيارات باش كنعرفوا واش المحرك سخان، الموتور سخان ولا لا، باش كتعلمنا. دونك الرمز ديالها كاينه سي تي بي وكاينه سي تي ان، باش كيختلفوا بحالهم بحال هاد في دي ار عين، هنا داير بلس تي وهنا موان تي. بوزيتيف زعما كتزاد مع درجه الحراره، نيجاتيف كتنقص مع درجه الحراره. اذا la thermistance sont des résistors dont la résistance R dépend de la température. On en distingue deux types، كنعرفوا جوج انواع كتعلق بدرجه الحراره، جوج انواع. La thermistance à coefficient de température positif lié à CTP, la résistance R augmente avec l'augmentation de la température, la thermistance à coefficient de température négative CTN, la résistance R diminue avec l'augmentation de la température. Donc, بغينا نطبقوا القانون عنده U B égale R fois E، ولكن R هنا كتعلق بلا température. هنا عاوتاني UAB égale R fois I، ولكن R elle dépend de la tension UAB. دونك هادو دو شلناهم دابا. دونك غادي نحاولو نشوفو ان اوتر اي ان فوتو ريزيستانس ال دي ار. اذا شناهما؟ كنلاحظو بانهم هنا كيجدو عندهم، منساوش وحدين راه كنا شلناهم كيخرج منهم الضوء، سيتان ديود الكتروليمينيسونت اللي سميناهم يعني بحال لي سبوت الى اخره، هذا كيجي ليه الضوء. La résistance dépend de la lumière aussi. إلا كانت la lumière بزاف كتكون la résistance فيها de valeur plus petite. Si l'obscurité ça veut dire الظلمة بزاف، la résistance devient très grande ونمشيو حتى الميجا اوم حتى المليون اوم. La photorésistance est un dipôle dont la résistance dépend de l'éclairement qu'elle reçoit. الإضاءة اللي كتستقبلها كتعلق بها la résistance. La photorésistance LDR est un dipôle de résistance variable، مقاومتها متغيرة. Lorsque l'intensité de la lumière reçue varie, sa résistance augmente. Lorsque l'intensité de la lumière diminue jusqu'à 1 mégaohm dans l'obscurité، حتى توصل لنا 1 mégaohm، وممكن تعدى 1 mégaohm، ومن تتكبر la résistance التيار كيضعف كيولي تخي فابل، فيقدر يبان لك بان تحبسات الدارة، يسد على الدارة تيار كهربائي، يعني تقريبا اي دوفيان زيرو. اذا هذه الى كل ما استقبلات الضوء كل ما لا ريزيستونس تتصغر، تترجع مثلا 2 اوم 3 اوم 100 اوم،
ولكن اون فوا كتبقى تعرضها للظلمة كل ما الضو تينقص و لا ريزيستونس اوغمونت جيسكا devient infini تقدر تولي لا ريزيستونس تري غروند بزاف تولي. دونك عندنا واحد ليكزارسيس هنا on considère le montage électrique suivant constitue de ها هو مكون من ان جينيراتور دو طونسيون هاهي diode à jonction idéale de tension CEUS égale à 0,6 volts. واحد لا diode à jonction idéale دابا نشوف شنو هي idéale. On a deux conducteurs ohmiques D1 et D2 de résistance respectivement R1 et R2. Ce sont des résistances عاديين R1 20 et R2 30. On trouve E1 égale à 0,36 ampères l'intensité de courant qui traverse D1. تيار اللي غيمر من D1 هو 0,36. Donc, السؤال الأول calcule la tension UBC ها هي au borne ديال R1 هاي ما بين B و C UBC entre les bornes de D1. Trouver EPN, la tension entre les bornes du générateur, ومن بعد غنلقاو la tension entre يعني les deux P et N. Montrer que I UPN égale à UPN moins US sur R équivalent avec I l'intensité de courant qui traverse le générateur et R équivalent la résistance équivalente de R1 et R2 مقاومة ديال هاد الجوج. دونك بقى لينا واحد يعني نفس الشيما كالكيلي I يعني غير تطبيق عددي application numérique. On inverse le branchement de la diode à jonction غنقلبو هاد لا diode à jonction. Quelle est la valeur de E', l'intensité de courant principale? شنو هو التيار اللي غيمر principal هو اللي غيدوز لينا من الجينيراتور كي ترافيرس لو جينيراتور شحال غيكون. دونك ها هو عاوتاني درنا تمرين هنا وكله مجموع هنايا. On considère le montage électrique suivant constitue de un générateur de tension, la tension entre ces bornes il y a EPN, diode à jonction idéale de tension seuil, US égale à 0,6, deux conducteurs ohmiques D1 et D2 de résistance respectivement R1 et R2 variables, cette variable ما كايناش de résistance. Donc voilà. On trouve I1 égale à 0,36 ampères, l'intensité de courant qui traverse D1. Calculer la tension UBC entre les bornes de D1. Trouver EPN, la tension entre les bornes du générateur. Montrer que I égale à, etc. نمشيو بشوية بشوية علينا ونشوف. عندنا هاد الدارة هادي وعندنا ان ديود ايديال. غنحاولو نذكرو شنو هو ديود ايديال. كنا شفنا شحال هادي هو ديود الدرس اللي فات. الى ممكن ترجعوا للفيديو اللي قبل وتعاودوا تشاهدوا لينا هنا تاعنا. الديود ايديال ها هو بالنسبه لينا متيبانش مزيان. ديود ا جونكسيون اللي هو على اليسار dans le sens direct lorsque la diode est passante UAB égale à US et I supérieur à 0. Dans le sens inverse, la diode ne laisse pas passer le courant I égale à 0. Donc, on a la diode idéale jonction وهي اللي في جهة اليمين. الديود زي ما عندنا نديرو بها هنا ما عندناش. كنا بأنه ولا كان مار هاد تيكون التيار عندنا سوبيريور هنا. بلاتي نشوفو ولا بغا يعطينا كاع مبغاش يعطينا الكيرسور هنا متيبغيش يعطينا. Donc, dans le sens direct, lorsque la diode est passante, UAB égale à US et I supérieur à 0. Dans le sens inverse, la diode ne laisse pas passer le courant. إلا شلنا يعني المنحنى عبارة عن خط رأس يعني خط رأسي مع I متوازي مع I US. وكنحاولو نرجعو للإكزارسيس ديالنا ونحاولو نديرو لا سوليسيون الأولى. قال لينا كالكي la tension UBC entre les bornes de D1. Donc هذا هو يعني الشيما ديالنا ها هو. Donc هذا le courant qui traverse D1 s'appelle I1. La tension ديما غادي نمشيو من C نحو B باش نسميوها UBC. كنمشيو من النقطة اللي كتكتب الثانية نحو النقطة الأولى. يعني دو سي فيغ بي لو فلاش غيمشي لنا من سي فيغ بي هكا باش نكتبو بي سي. دونك هذا لو كورون اي
هذا la tension IPN ديما au sens conventionnel du générateur la tension positive هي اللي كتمشي مع التيار. لي ريسيبتور باغ اكزومبل دي 1 UBC خصها تكون عكس التيار هنا. دونك هذا هو عكس التيار UPB la tension positive عكس التيار I. التيار غادي يمشي بحال هكذا لو كون on va traverser هاد لا ديود دو P vers B. دونك هذا I1. دونك هاد الشيما راه شفنا غادي نعاودو نرجعو ليها مرة أخرى باش نفهمو. دونك غنبداو نجاوب لا كوريكسيون. UBC إيكال R1 فوا I1. نرجعو نشوفو واش هادشي اللي قال لينا بصح. هاهي UBC كتساوي R1 فوا I1. هادي هي لا طونسيون أون بورد دان كونديكتور لا لوا دوم. دونك R1 عندنا هي 20 I1 0.36 دونك هي 7,2. نشوفو يعني لا دوزيام كيستيون. Trouver, calculer UBC là, trouver EPN la tension entre les bornes du générateur. هاد la tension هادي اللي بغيناها هي اللي غادي نلقاوها. دونك باش نشوفو حنا هاد la tension هادي لاحظ معايا. هاد la tension UPN هنا راسيت انا la tension UBC و UPB. كنلاحظ الا درت بحال هكذا سي اون شوازي هاد لو شومان اللي تندير دابا بيدي. هاد لا طونسيون UBC اللي بالخضر بالفيغ مشات في هاد لو سونس UPB مشات في هداك لو سونس ولكن IPN عكسات لينا يدينا يا دونك هنا هاد تنجمع هاد الاسهم اللي مشاو في هاد لو سونس كيساوي السهم اللي مشى في هاد لوطر سونس. هنا ما درت حتى سهم علاش حيت لا طونسيون اون بورن يعني دان فيل نيل. دونك نقدرو نكتبو دابا لا لوا d'activité de tension IPN est égal à IPV plus UBC. وحنا قلنا على ان لا ديود الا كانت باسونت و elle est branchée dans le sens direct donc la tension en borne ديال لا ديود est égal à US. راجعو نشوفو الشيما عاوتاني. ها هي هاد لا ديود هذا التيار كيدخل من الانود كيخرج من الكاثود. دونك لو كون اونتر باغ لانود يسوق باغ لا كاثود. قلت لكم الكاثود ديك باش تعقلوا عليه بحال حرف كانا. دونك هذا هو الكاثود خلينا من لانود. دونك il est branché dans le sens direct و puisqu'il est يعني passant غادي تكون هاد لا طونسيون هذا UPB غادي تولي هي US. هذا تبدلش هادشي بحال اللي شفنا قبيله غتصبح لينا US. Donc, la diode idéale est branchée dans le sens direct. Donc, IPB est égal à US. On va remplacer IPB par US. Donc, IPN est égal à US plus UBC. On a US, il y a 0,6. UBC 7,2. هي فين جاوبنا عليها. ومن بعد غادي نحسبو IPN هي 7,8 فولت. Donc, il est branché dans le sens passant لأن le courant كيمشي من هاد الجهة. وهذا بما انه هاد لا طونسيون IPN très supérieure à 0,6 donc راه يكون باسون. دونك لا طونسيون اون بورن دان ديود à jonction lorsqu'il est passant et dans le sens direct غيكون هو US. دونك نعوضو IPB par US. نشوفو l'autre question. On a montré que I est égal à IPN moins US sur R équivalent. Donc, on a la loi d'activité de tension avec l'intensité de courant qui traverse le générateur au R équivalent, la résistance équivalente de R1 ou R2. Donc, les deux résistances, nous avons une résistance simple, les R équivalent, dialome, les deux bouge. Donc, on a UPN est égal à US, UPN est égal à US, Z UBC, R équivalent, les عوضاتهم. دابا UBC شتي هنا الا درنا لا طونسيون UBC غتساوي لا ريزيستونس ايكيفالون ملتيبلي باغ اي. دونك ها هو في لو سونس ديريكت هذا IPN هذا UBC. UBC est égal à ان لو كورون اللي يجينا هو اي UBC est égal à R ايكيفالون فوا اي. غادي نعوضها هنا ها هي UBC est égal à R ايكيفالون. هنا غادي تصبح لينا هاد لا غولاسيون IPN est égal à US و UBC égal à R ايكيفالون فوا اي. هاد US غنجيبها لهنا. IPN moins US est égal à R équivalent fois I. On va diviser par R équivalent هنا وهنا غادي تولي لنا هادي IPN moins US sur R équivalent تساوي I égal à I. دونك هادي هي لا غولاسيون وجدناها هنا. دونك دابا غادي ندوزو
la question اللي جايه calculer اي باش نحسبو حنا اي غادي نعوضو كلشي عندنا. لكن لو بروبليم هاد اير ايكيفالون اللي ما عندناش il faut trouver la première fois اير ايكيفالون. هاد لي دو ريزيستانس اللي عوضاتهم اير ايكيفالون remplacé par اير ايكيفالون et les branchés en parallèle. donc حنا خصنا نستظهر العلاقه ديال parallèle. lorsque deux résistances en parallèle, la résistance équivalente est 1 sur R équivalent est égal à 1 sur R1 plus 1 sur R2, 1 sur R1 plus 1 sur R2. Donc pour la première fois, غادي نحاولوا نوجدوا R équivalent 1 sur R équivalent est égal à 1 sur R1 plus 1 sur R2. هذه هي نفس الشيمه اللي خدامين بها. وهنا غادي نوحدوا المقام. on trouve 1 sur équivalent il y a R2 طلع لنا زائد R1 على R1 في R2 ثم on fait l'inverser هاد لو كوسيون 1 sur R équivalent devient R équivalent وهنا نقلبوا هذا يولي لنا R1 fois R2 على R1 plus R2. toujours ملي تيكونوا دو ريزيستونس اون باراليل كيجينا الضرب على الجمع هي لا ريزيستونس ايكيفالون. دونك غادي نعوضوا عندنا R1 سيتي 20 R2 30 نعوضوا نلقاو 12 اوم. هادي 20 نضربوها في 30 غتعطينا 6600 غتعطينا ونقسموها على 50 هي 12. دونك دابا غادي نرجعو لا غولاسيون اي ايكال اي بي ان موان على اير ايكيفالون ونعوضوها باش تجينا اي ايكال 0.6 امبير. نشوفو لوطخ كيسيون لا ديرنيير كيسيون. On inverse le branchement de la diode à jonction. Quelle est la valeur de I', l'intensité de courant principal? غنقلبوه من غنقلبو هذا غنشوفو فاش غادي يولي مركب. نورمالمون راه باين الجواب لكن حنا غادي نحاولو نبينو فشي ما عندنا. دونك ها هو كان هكذا ها هو قلبناه لو كورون. دابا هذا هو الشيما اللي عندنا قال لنا اون انفيرس لا ديود ا جونكسيون. هادي غنقلبوها تصبح بحال هاد الشكل غيولي الكاثود من هنا. Donc le courant entre par la cathode, هو الكاثود اللي عندنا هنا entre par la cathode. donc ميمكنش يدخل لو courant par la cathode. donc هنا تيتصرف كقاطع تيار مفتوح. لو courant est nul. لاحظ هنا نرجعو للكور ديالنا هنا هذا هو يعني ديود ديال ها هي دابا عطاها لينا. donc dans le sens direct lorsque la diode est passante et AB est égal à US هي اللي درناها وتتكون عندنا اي سوبيرازو. دون لو سونس انفيرس الا قلبناه لا دخلنا الكورون مع بي دابا هنا اللي جيت كا ne laisse pas passer le courant égal à 0. donc التيار غيولي صفر صفر. lorsqu'on inverse la diode est branchée dans le sens inverse. elle se comporte comme un interrupteur ouvert يتصرف كقاطع تيار. donc I égal à 0. غادي نكونو سالينا هاد بتيت اكزرسيس وسالينا تا لو سون ديال كاركتيرستيك دو كيكو ديبول باسيف. ايوا نكونو نتمنى على كلشي يكون فهم والى اللقاء.